حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ متعلق تاریخ گواہ ام سندس خدمت مز آو اک دو ایروی بیاک حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ شجاعتک علم بردار بہادری ہز علامت یمس اسد اس لقب اسد اللہ یعنی رب سن س دینک س اس لقب امس اسد اس یہ اس شجاعت یہ اس بہادری حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ام سندس خدمت مز آو اک دو ایروی بیاک عرض کرن دپن حضرت مسکین چھس محتاج چھس کیس حدیث اس تہ مسکین اس تہ محتاج یو من شاید شرارت تہ کھسن اس پتہ دکہ تہ اس پتہ تمن دکہ تہ دیوان اس پتہ تمن دل تہ دیوان ہے تو این بہ پریشانی تہ آرام کر ہے انسان صبح شو آس انسان دروازن پہ قرآن مجید کرن بیان و اما السائل فلا السائل آسی تمس گژھن دکہ دیون زہری سوال کرن ولس گژھن زہن دیون دکہ کینت کینگ گژھس دیون اگر نہ چندس کہین آسہ تیل گژھس رتو الفاظو سۭتۍ رخصت کر تمس گژھ ون یت پر اس چون ہے آز چھم نہ چندس گژھ دوبار ایز تم دو کرت خوش الفاظو سۭتۍ گژھ رزی کر اگر نہ کہ آس چندس علی رضی اللہ عنہ سنس خدمت اس مز آو ایروی دبن مے دیو بوشس مسکین بوشس محتاج مے دیو کی یمو فرموز یت چھین کہین اس پوز دیو نس کہین اس کیاز اتی اس مز تر دو گزرن چور دو گزرن اتی اس نہ عیال اس دن خاطر آس ہے اشین کی دبن یہ ایرو درا بڑ مایوس گچت درا یا علی قیامت کی دعا اس اللہ تعالی حضرت نو کنی مین شکایت اگر بو تہی ونو قیامت اس مز کرو رب اس شکایت ہے کچھ کچھ گسن چھ اس اشن گل قیامت اس پر یقین ہے اس دپن ہے سو کو سا اڑ دو گس سو کیں وش قیامت تم نو یقین اس پر حضرت علی رضی اللہ عنہ سو اس درا چشمو تو اوش نیر پن غلام سوز پر مکمس کرال یانن بلایت چسوی ام تروس عجیب امتحان اس شوم دپن قیامت کی دوخ کرے رب اس شکایت یانن بلای آ بلای تھا فرمیس ایسا ایلا یہ کیا ہونا چاہیے یہ کیا امتحان اس مستروب حضرت علی رضی اللہ می ونی امی مشن کی ام پت کر قاندار گنا فرمایا کہ اچھی مین ذرہ یہ ہے دولت ان سات گرس مزن ذرہ کی جنگی وردی فرمایا کہ ذرہ کی دنیا بار یلی زرا اینا بر کرن یوی اوسم سات سرمای غرس زرا یکر کم سویل سوال پر مزرات سویل اگس کو نی مین زرا باز ی ای رقم سو وی سے دمن سویلن تو جی زرا ہی جنگی وردی درا ودن ودن کر سالو حضرت علی رضی اللہ عنہ فرمایا سویل واپس یلی واپس او دبن کیا فرمایا سیر بازار گس کی زرا کن یلی بازار اس من زرا کن سویل یا تزی زرا کن زن نہ ہرگز تے کم اس کو متس یہ ذرہ کن زن کم اس کن تس بڑی اس کن تس کن زن بڑی اس رقم اس کن زن یہ ذرہ سویلن کو عرض کیا جی حس ایشا کیا خاص ذرہ فرمائے سویلہ تشوی نمانو ایشا ایسا یہ ذرہ یہ ذرہ لوگت میں وار ہائی پھر دی پاچی پرمو جناب محمد الرسول اللہ ایشا ایسا سویلہ آم ذرہ ایشا عظیم ذرہ یہ ذرہ لوگت چی میں دی پاچی پرمو جناب محمد الرسول اللہ ستروت ہے سجیب امتحان اس میں تاوائی جس میں سے یہ ذرہ نہ چی بڑھ سومتی ذرہ یہ اس نے ہن معاملہ سون معاملہ کیا یہ سوئی لیوان ایسا دمہ ہے ہم تجھ پریشان